اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں کاشف قاسم۔ تساں تکی پے اپنا فیملی یوٹیوب چینل کاشف سکواڈ تے فیس بک پیج وی کاشف سکواڈ۔ جتھا جناب پچھلی جیڑی ویڈیو تکی اساں ایل او سی جیڑی کھروٹا تک ہے، ایل او سی ہے، اس نے ایل او سی نے بارے وچ تے ویڈیو بہت ساری لمبی ہوئی سی، میں ڈبل پارٹ وچ کنورٹ کری گھن سکیاں کہ ایل او سی نی ویڈیو تساں پتہ ہے کہ زیادہ بندے پسند کرنے نا۔ اس مانے اساں تقریباً 30 منٹاں نی ویڈیو سی تے 15، 15 منٹاں نا پارٹ بنایا۔ تے تساں پچھلے پارٹ تکیا سی تے اگلا پارٹ ہے، جیڑی میں اس نی اینڈنگ نہ کری سکیا۔ تے اگلا میں سٹارٹ کری گھننا ویڈیو جیڑی بنتی ہوئی اسی ایڈ کری گھنساں۔ تے تساں چیک کرے اگلی صورت حال ایل او سی نے جیڑے بندے نو، بندے نے گل بات وی ہوئی ہے۔ او کیا کی بانے، کیا کی دسنے نو۔ تے اج تساں دساں سارا کچھ۔ تے جیڑے بھین بھرا بزرگ چینل بنے، چینل سبسکرائب کری، بیل آئیکن نا بٹن دبائی کرو تاکہ اساں نے مزیدار تے یونیک جیاں تے مست جیاں پیاری ویڈیو تساں بآسانی پہنچن۔ اج تے ویڈیو آخر تک تکنی۔ اے سب پار سامنے تکنے سونا، اے ہے ہاں۔ اے جیڑا اے پوسٹ ہے، انڈیا نی پوسٹ ہے۔ چھوٹی جی ہے، نکی جی ہے، اتنی بڑی بھی نہیں ہے۔ تو او سائیڈ سے دسنے پر وہ شہید پار ادھر، وہ بالکل لائن آف کنٹرول ہے، بالکل۔ تے ادھر بوٹے قابو ہے، تے اس مارے میں ٹائم ضائع کرنے کی گل نہیں ہے۔ پھر ادھر لگے چلنے آں، تے ادھر ویورز کی دسنے آں کہ ادھر نے جیڑی صورتحال ہے، او چیک کرانا ہے۔ چیک کرو نا، اساں نا کشمیری کسے نی خوبصورتی کو کم نہیں ہے۔ کون انشاءاللہ ایک دن آزاد ہوئی تے رہسی، انشاءاللہ، اللہ تعالیٰ نے حکم نال۔ اے اپر پوسٹ اور بغیر ہن بوٹے شوٹے بہت سارے انہوں نے دسی نہیں سکنا اس وجہ سے۔ ماشاءاللہ چیک کرنے سو سائیڈ نی خوبصورتی، کتنا صاف پانی تے نال کتنا مزیدار پانی جائے۔ انشاءاللہ۔ اس روڈا پر ٹرکے نے چیک کرنے سو ٹریکٹر شریکٹر چلنے نہ تھا۔ پائرا نے گڈی نہیں بنوا سکی، پر میں لیڈیز سواریاں نے اس وجہ سے میں بنائی سکوں۔ معذرت۔ ویورز، روڈ چیک کرو تساں آپ ہوئے، کتنی زبردست روڈ ہے۔ تھوڑا جہا سفر کیتا ہے، 2 منٹ ہی ہونا، زیادہ نہیں ہویا۔ تو آئے ہائے ہائے ہائے۔ روڈ۔ ماڑا کیمرہ کر کے ہلی جانا ہے۔ اس میں اسی کر کے سیٹ کرنا پینا۔ ویورز، پروٹوکول اے روڈ ہے۔ تے نال ٹرک چیک کرے۔ اے روڈا نی حالات ہے۔ تھوڑا گزارا چلو کرے تے بندہ چلو تھوڑی جی تعریف کری چھوڑنا، تھوڑا جا کرے۔ اے گزارے نے قابل بھی نہیں، اے بندہ پیدل ٹرا قابل۔ 10 واری ٹہے تے 10 واری اٹھے۔ کوئی نو پرابلم۔ ویورز، مکان بڑے مزے نے بنتے ہوئے ادھر، سوہنے سوہنے خوبصورت جی وادیاں وچ۔ میں برابر بند سی بس، یہ برابر اچھا ہے۔ تے میں اپنا دیدار ہی کرائی ہے نا، باہر صحیح ہے، دیدار ہی نصیب کرایا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے گزری پے آندلا کے ٹیرے جگہ نا ہے، اتھوں پروٹوکول کراس کری گیا تھا۔ اگے جانے کیا؟ پچھی کنا کسا کولوں۔ شکر ہے الحمدللہ جی، روڈ آئی تھی ہے، برانڈ نیو جی روڈ۔ چلو روڈ صحیح لبھی ہے ہن، تے اگے دعا گو آں کہ اگے بھی روڈ ٹھیک ہے ہوسی انشاءاللہ۔ اس روڈا وچوں تے میں سے ماڑا چیزاں کھڑی کھڑی نہ رکھو۔ ٹھنڈے پانی نی بوتل، اک عدد پرنا، اک عدد کیپ، اور جس میں کوئی چیز سجیسٹ کریں تو اور بھی کرنا ہے۔ پر یہ ترے چیزاں سمجھ ہونی چاہیے۔ تے ایک اور چیز ہے جیڑی ہے عینک، کہ دھوڑ شوڑ تساں بچایا، یہ سب مسٹ ہونی چاہیے، بالکل مسٹ۔ جیپ خوبصورت جی، پیاری جی جا رہی ہے۔ پہاڑ چیک کرنے سو، کنے سوہنے پہاڑ، ماشاءاللہ۔ اے جی اگلے پہاڑ سے نظر آئے نے، سارے انڈیا نے قبضے آلے پہاڑ نے۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ سو سیتا نا؟ کہڑی سائیڈ رہنے ہو؟ کہڑی جگہ؟ کھروٹا شیری کراس۔ تے کہنے ہو اس بارڈر نی زندگی نے بارے وچ سا؟ اے بارڈر نی زندگی جیڑی سن۔ تے لوگ جیڑے آنے جی کہ اتھے نی زندگی نہیں صحیح ہے، ہویا اس لوگ آنے اتھے زندگی بہت بھاری ہے جی، کافر بہت بندے ہو کرنے نے، ظلم کرنے نے۔ تے اس بارے چ یہ گل ہے، بالکل یہ گل ہے۔ ویوز چیک کرو انہاں بھائی نے۔ ٹھیک ہے۔ تے کہنے آہو۔ بالکل یہ گل ہے۔ ماشاءاللہ جی، بھائی ہوراں نی ساں گلاں بدھیاں سن، آواز ہے تھوڑی جی، آواز تے بہوں ہے، تے آواز صحیح آئی ہے، سجیسٹ کیتی اس نے۔ تے بھائی ہوراں بائی ہے جیڑی بارڈر نی زندگی نے بارے وچ۔ اے تکو پاکستان دا کشمیر جھنڈا۔ کچھ چیزاں پر چڑھیا تھا اس میں۔ کچھ چیز ٹٹھی ہے تاں زان نہ سوچا کہ کچھ چیز اصل نہیں ٹٹھی ہے۔ ماشاءاللہ، چیک کرنے سو کتنا صاف ستھرا تے پیارا جا پانی ہے۔ چیک کرنے سو کتنے خوبصورت ہے، کتنے پیارے مکان ہیں سب سائیڈ پر، ماشاءاللہ۔ لیکن انڈیا نے پوسٹاں تقریباً جیڑی ہے بھاری نظر آئی نہیں، اس نے بالکل ٹاپ پر ہے انڈیا نی پوسٹاں۔ تقریباً کوئی جائی رہیا محل شاہ چھوٹا جا، پیارا جا۔ بالکل جیڑا اے سی پہاڑی دسنی لگی نا، اے تاں چلو اساں نہیں آئی نہیں۔ اے پہاڑی اس نے بالکل ٹاپ پر، اے انڈیا نے پچھے پہاڑیاں لگنیاں نے۔ تے پچھے پہاڑیاں پر برف پئی دی ہے بڑی ڈاڈھی۔ بن جلی سا، بن جسم میں گئے پر، اتھا سا جلی چلی تا دساں، اتھا پانی کیا جایا تے کیا جانا۔ اپنے گراں دے بعد آؤ سنے ادھروں۔ ادھر اوپر ٹلنا ہے انڈیا سائیڈ تے۔ ادھر بڑی ٹھنڈک ہے، اتنی گرمی شرمی ادھر اتنی نہیں ہے۔ چیک نی جیپ کنی خوبصورت، اتنی پیاری۔ اگے تے جیپاں شیپاں، ٹویوٹے شیوٹے چلنے نے اگے تک جانے۔ چیک کرو۔ چاچے نے کار چ آیا ہوا جانے دے۔ ماڑے بیک گراؤنڈ تساں چیک کرنے سو، ماشاءاللہ کتنا خوبصورت ہے، کتنا پیارا پیارا پانی جائی رہیا ہے، انتہائی مزیدار تے انتہائی دلچسپ پانی جائی رہیا ہے ماڑے بیک گراؤنڈ تو۔ ماشاءاللہ، اے تو بڑا خوبصورت ہے، بڑا پیارا موسم وی ہے نالو نال۔ تے بن چلی سنگی دساں کیا کچھ بنا نظارہ ہے، تے کیا کچھ چلنا پیا بن۔ تے تساں چیک کرنے سو کتنا ٹھنڈا، کتنا پیارا پانی ہے بن، ماشاءاللہ۔ بالکل زبردست تے پیارا جہا پانی۔ گلیشیئر اپروں پگھلنے نا اپنی سائیڈ پر، انڈیا نی سائیڈ۔ تے تائیں اتھا صاف پانی ہے۔ بارشاں روز روز ہونیاں، ہن کیاں کہ ساون ہے، نہیں پتہ ہے۔ بارشاں ہونیاں رہنیاں۔ اس وجہ سے پانی پاسے سائیڈ پر سارا گندا ہے، ادھر صاف ہے۔ تازہ پانی اتنا ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، پار سائیڈ چیک کرنے سو ترے بابر کوٹھی بچیاں۔ آپ پتہ کرو۔ کون جڑے اے چیک کرو، کتنے خوبصورت ہے، کتنی پیاری جگہ بنتے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، سامنے تکنے سو خوبصورت جہا پانی ہے۔ تے راہ بڑا خوبصورت جہا راہ وی ہے۔ تے نظر آیا، پر ہے راہ زبردست ہے۔ دوستاں، بنلی سائیڈ پر بیٹھا لگے ہوئے نے، آٹا پینے نو۔ تے خیال کرنا سی کہ پانی بہت تھوڑا پیتا، اس وجہ سے جیڑی آواز ماڑی صحیح تھی، صحیح نہ اچھنی سی۔ بہرحال تو پانی بھی سوہنا فریش آ، تے ٹھنڈا ٹھنڈا پانی۔ تھوڑی فریش ہوئی کہ نا، منہ ہتھ دھوئی کہ نا، تے پھر میں آخیا، ماشاءاللہ چیک کرنے سو کتنا خوبصورت تے کتنا پیارا پانی ہے۔ جدا ویورز، بالکل اساں جڑے بانا نے بالکل قریب آں، نہر جڑا جائی رہیا۔ ماشاءاللہ، بیک گراؤنڈ وچ چیک کرنے سو کتنا خوبصورت ہے، کتنا پیارا پانی۔ بھائی ہزارہ نہانے پے ہن ٹھنڈے ٹھنڈے پانیاں وچ۔ تے انجوائے، فل انجوائے کری رہے ہیں۔ تے اج بہت تھکاوٹ ہوئی ہے، روڈ جڑی سی بہت مزے نی، تے اس تے مزے نا اے جڑا خوبصورت جا ویو تکیا ہے، تے معلوم مزہ آئی گیا۔ بیک گراؤنڈ وچ تکنے سو کتنا مزے نا پانی آئی رہیا ہے۔ تھوڑی جیہا فریش ہوساں تے پھر نکلساں گھرے نی سائیڈ پر۔ تساں چیک کرنے سو کشمیر نی خوبصورتی، ماشاءاللہ۔ ویورز، سنائی رہے ہیں اساں۔ تے ماشاءاللہ پچھے تکنے سو کتنا خوبصورت ہے، کتنے خوبصورت نظارے اس وچ ہن۔ تے اے ویڈیو بہت ساری لمبی ہوئی ہے، کیا پتہ دو پارٹاں چ اچھنی ہے، کیا چکر ہونا ہے۔ تے امید کرنے سے ویڈیو اچھی لگی تو لائک، سبسکرائب کری، کمنٹ کری، تے اپنا بہت سارا رکھے سے دعائیں رکھے، اللہ سوہنے نے حوالے۔